عبادت قبول فرماوے۔ حاضرین دے اللہ گناہ معاف فرماوے۔ دل ہے بھئی سارے مصائب پڑھ چھوڑوں۔ تو پہلے نیاز والی گزارش ہے، نیاز ݙے ݙیو، میں سارا مصائب پڑھ چھوڑوں۔ جتنا کوئی پڑھ سڳدے وے، مولا دے ناں تے۔ ایندا اجر حسین دی اماں ݙے۔ ہو ڳئی۔ اپݨے بزرگ دا حکم منیندے۔ سارے ویݨ لڑنے۔ بہت ہی پراݨا جے بندے۔ جوڑی پاک دے بابے دی شہادت سݨدے پئے ہوے۔ دعا منگی کرو، شالا کوئی پردیس اچ یتیم نہ تھیوے۔ معصوم سیدن، میرا عزیز پڑھدا پئے، دارالامارہ دی چھت تے انہاں تلوار چلائی ہے۔ مسلم بادشاہ، شہنشاہ، امیر مسلم، فرش کوں رونق بخشی۔ وستیاں جائیں دے لوگ ٻیٹھے ہو، ہکا ڳل جیڑھی میرے بھائی چھوڑ ڳئے، او آکھ کے۔ کوئی زمانے دا ٹر ونڄے نا، اتھائیں ٻاہر اوپرا کوئی اپݨا دنیا توں ٹر ونڄے۔ موت حق ہے، موت حق ہے نا، موت حق ہے۔ دنیا توں ٹرے، جے نال موقع تے بندے موجود ہوندن، کیا آہدن، منجی گھنو، چارپائی گھنو، تے حسین دا وکیل ہے، جیندے کوفیاں واسطے حکم ہوئے، جتنا جلدی ہو سڳدا ہے، رسیاں گھنو۔ کوفہ دی کوئی ڳلی نہ ہووے جتھاں عقیل دے پتر کوں سیر نہ کرے۔ یہ میں اپنے آپ کو واجب سمجھتا ہوں۔ جی، بسم اللہ۔ یہ بابے دی حالت ہے۔ بابے دے ٹر ونڄݨ توں بعد ہک بند پڑھدا، میرا بابا پڑھدا ہوندا ہئی، تاکہ ابتدا بند ہووے۔ مسلم دیاں دھیاں، مسلم دیاں دھیاں مامے دے قدماں تے ہتھ لا کے تے ٻیٹھن، ماما ساکوں ہجر بھائیاں دے تنگ کیتا ہے۔ ساݙے ویندن جگر چریندے، اڄ کتویں رات، رات ماما سائیں ساکوں ظلم دے خواب۔ کیݙی تھیندا ہے بی بی آہدن، یا ݙسدے ہتھ حارث دے، یا ݙسدن ویر کوئی۔ ایہو بند تھوڑی شرح کر کے بعد پڑھے۔ بابا ٹر ڳئے۔ ٹر ڳئے، لفظ ٹھیک ہے۔ پیو دی شہادت توں بعد مسلماناں کلیاں کلیاں مہمان خانے ݙتے۔ اے محمد علی خان دے لفظ ہن۔ جی بسم اللہ۔ پیو دی، جی بسم اللہ۔ جی۔ پیو دی شہادت توں بعد مسلماناں کلیاں کلیاں مہمان خانے۔ زندان دا دروغہ ہے، نام مشکور۔ ادھ عید دی رات تئیں قیدیں اچ کھاݨا تقسیم کیتا تے وارثاں آلے کوں ݙے، میکوں ݙوبھے وارث بھل ڳئے۔ میرا بابا پڑھدا ہوندا ہئی، مشکور آہدے امتیاں کوں ݙتے، میکوں سید بھل ڳئے۔ کھاݨا ونڈݨ دے بعد عید دی رات ہے۔ گھر والا رشتہ داراں اچ، گھر آلیاں اچ محو عید رہ ڳیاں۔ ادھ سکیاں کوں عید مل ڳئی۔ سم پیاں، ادھ نندر آئی ہے۔ ڈھلی رات دا ویلا ہے، میرے ویڑھے دی ادھ چ آ ڳئے مشکور، حیا نوی آندا، میں تیرے نبی دی دھی ہاں۔ اٹھی غلطی کر آئے، اپݨے قید خانے اچ میرے ݙو ٻال بکھے چھوڑ آئے۔ اے تے میرے کناں تے آواز، اڄ اے تے میرے کناں تے آواز۔ میں سوچݨ لڳ پیا، کون ہوسی جیڑھی میرے گھر روندی ہے؟ ادھ اٹھی ٻیٹھم، آسے پاسے ݙٹھے، کوئی شے نظر نہیں۔ ادھ غلطی تھئی، وت سم ڳئی۔ ادھ تھوڑی دیر توں بعد وت ٻڈھا ویڑھا ہے، مشکور حیا نوی آندا، کلمہ ای میرے بابے دا پڑھدا ہے۔ مرد مسلمان نے بھل ڳئی ہے، اپݨے قید خانے اچ میرے ݙو ٻال بکھے چھوڑ آئے۔ میرے ݙو یتیم بکھے چھوڑ آئے۔ ادھ بعد اچ خیال ہے، بھل ڳیا، غلطی تھئی۔ 5 محرم ہے۔ اے جو غریباں دی پھوڑی، تے بار بار منت کیری، درد ہوندا تاں بندہ گھروں ٹر آندا ہے۔ ادھ اٹھاں، اٹھی پیا۔ حالت کیڑھی؟ ہک ہتھ اچ کھاݨا، ݙوجھے ہتھ اچ بتی۔ میرا بابا پڑھدا ہوندا تے میں اتھاں آیاں جتھاں عباس دا وݙا بھݨیجا قید۔ وݙا شہزادہ قید۔ اللہ دے مشکور، مشکور ہے تے میں بوہا کھولے، شہزادے کول قدماں تے ہتھ رکھ کے آکھیا، معاف کرائے، میکوں بھل ڳیا۔ کھاݨا گھنے، کھاݨا کھا۔ کیویں شہزادہ؟ آہدے مشکور، نال والے قید خانے اچ میݙا بھرا قید ہئی، بخار دا زور ہئی، بابا مریندا ݙٹھے، امڑی واسطے ݙاڈھا مونجھا ہئی۔ ݙلی رات تک سݙیندا رہیا، جواب ݙیندا رہ ڳئے، ٻہوں دیر تھئی ہے، سݙیندا جواب نہیں ݙیندا، لڳدا ہے میݙا بھرا مر ڳئے۔ آہدے مشکور، مشکور منت لا، منت لا۔ میں سوالی ہاں، میݙے تے احسان کر، میݙے بھرا دے قید خانے دا بوہا کھول ݙے، میں ونڄ کے ݙیہداں، ݙیکھاں یتیم رل کے کیویں مردن۔ کیا بات، راضی ہاں۔ یتیم رل کے کیویں مردن۔ آہدے آ شہزادہ، اڳوں مشکور، پچھوں وݙا شہزادہ۔ مشکور آہدے میں قید خانے دے بوہے تے گھن آیا، میں تالا کھولے، دروازہ کھولے، جیڑھے بندے دی نکی اولاد ہے۔ مشکور آہدے بوہے کھلݨ دی دیر ہئی، وݙا بھڄ کے بھرا دے اتے ونڄ ڈھٹھے۔ بھرا دی نبض تے ہتھ لا کے آہدے مشکور، میݙا بھرا زندہ ہے، لیکن ماں واسطے ݙاڈھا مونجھا ہے۔ آہدے منت لا، میں سوالی ہاں، میݙے تے احسان کر، اے ماں واسطے ݙاڈھا مونجھا ہے۔ گھر لڳا ونڄ، اپݨی گھر والی کوں قید خانے سݙی آ، او اتھائیں آوے، میݙے بھرا دا سر جھولی اچ پاوے، ایندے والیں اچ انگلیں پھیر کے آکھے لال اکھیں نال ماں ملݨ آئی وی۔ تھوڑی تھوڑی تیاری کرو۔ میݙا بھرا جاڳ پیا، کول کجھ نہیں، میں تیݙی جنت دا ضامن۔ ابن زیاد دا دور ہئی، زمانہ ایݙا نازک ہئی۔ زن و مرد، زن و مرد سمجھدے نے ٻیٹھے، یعنی کہ میاں بیوی۔ پہلے تہاݙا بھرا پڑھدا ہوندا ہئی، زن و مرد حکومت دے ݙر توں ہک ٻئے کوں اپݨا مذہب نہیں ݙسیندے۔ مذہب نہیں ݙسیندے۔ مشکور ڈھلی رات دے ویلے گھر آئے، گھر والی کوں جڳائی ٻیٹھے، ہتھ ٻدھی ٻیٹھے، آہدا ٻیٹھے، بھلا تھیوی، زندگی دے سارے حقوق معاف کرینداں، اڄ میں سوالی ہاں، میݙے تے احسان کر، میݙے تے منت لا، میݙے نال قید خانے چ لڳی ہاں، میکوں رلا ہویا سید شکار ہے، پتہ نہیں کیڑھا عزادار ہے، جیندی ڈھا نہ نکلسی۔ کوشش کر یار، تیری خاطر۔ اٹھائی ٻیٹھے۔ جی بسم اللہ، بسم اللہ۔ یاد نہیں۔ اٹھائی ٻیٹھے۔ گھر والے دے ہتھ ٻدھی ٻیٹھے۔ آہدا ٻیٹھے بھلا تھیوی، زندگی دے سارے حقوق معاف کرینداں۔ اڄ میں سوالی ہاں، میݙے تے احسان کر، میݙے تے منت لا، میݙے نال قید خانے چ لڳی آ، میکوں رلایا سید جگا ݙے۔ گھر والی آہدی مشکور، میں پوری زندگی تیݙے توں مذہب لکائے، اڄ میکوں قتل کریندیں، بے شک مار چھوڑ، میں تیکوں اڄ تئیں نہیں ݙسݨا۔ ݙسا، میں علی دیاں دھیاں دی مریدݨی ہاں۔ میکوں برقع چاوݨ ݙے، جیلے برقعے دا نام آئے، آہدے بھا لاواں تیݙے برقعے کوں، تیکوں برقعے یاد ہن، ساݙے گھر محمد دی دھی ودی روندی ہے۔ میکوں محمد دی دھی دے ویݨ سمݨ نہیں ݙیندا، اوندی جوڑی بکھی رہے۔ کیا بات ہے بھائی، اللہ مان، اللہ مان۔ کیا بات ہے بھائی۔ بات ہے۔ سبحان اللہ۔ جی بسم اللہ، بسم اللہ، ہتھ نہ بناؤ قرآن پڑھا۔ جی بسم اللہ۔ گھر والی جڳائی ٻیٹھے، ترتیب نال اپݨے بزرگ دا حکم ملنے۔ اٹھائی ٻیٹھے۔ لعل کوں اٹھائی ٻیٹھے، ہتھ ٻدھی ٻیٹھے، آہدے بھلا تھیوی، پوری زندگی جتنے حقوق ہن، میں معاف فرما۔ میݙے تے احسان کر، لڳی ڄل، میکوں صحیح جگہ ݙے۔ گھر والی آہدی ہے، مشکور، میں پوری زندگی تیݙے ݙر توں مذہب لکائی رکھے، میں تیکوں ݙسا نہیں، میں علی دیاں دھیاں دی مریدڑی ہاں۔ منت لا، میکوں برقع کرݨ ݙے، برقعے دا نام ہے۔ آہدے بھا لاواں تیݙے برقعے کوں، تیکوں برقعے یاد ہن؟ ساݙے گھر محمد دی دھی ودی روندی ہے، میکوں محمد دی دھی دے ویݨ سمݨ نہیں ݙیندے۔ برقعے کوں بھا لا، آ ڄل، محمد دی دھی دے ویݨ میکوں سمݨ نہیں ݙیندے۔ زندگی ہووے، چلو کتھے ݙاڈھا رو پیا، کتھے ساہی کڈھ گھدی۔ روندے سارے ٻیٹھے۔ اتنا تاں سوچیندے ٻیٹھے وے جو شریف ہن تے اجڑ ڳئے۔ پر بچے جیون، بزرگ پڑھدے ہن، مشکور، مشکور۔ ایندی گھر والی، چاچا تہاݙا بھرا پڑھدا ہوندا، ایندیاں ݙو نکیاں دھیاں۔ مشکور دیاں ݙو دھیاں۔ دھیاں کوں اٹھائے، دھیاں کوں نال لئی آندے۔ اتھاں جتھاں ݙوہیں بھرا موجود ہن، اتھاں سݨدے وے وݙا تے چھوٹا۔ انہاں دی کتنی عمر ہے؟ ہک دی 5 سال، ہک دی 7 سال۔ اے 5 سال دا ٻچہ چوکھا ہوندا ہے۔ پردیس، یتیمی، بھیݨ دی مونجھ۔ اللہ گواہ ہے، مشکور، ایندی گھر والی، اتھاں جتھاں ݙوہیں بھرا موجود ہن، حالت کیڑھی، نکے دا سر ہے، وݙے دی جھولی ہے۔ بھرا دا سر جھولی پاتی ٻیٹھے، آہدا ٻیٹھے تیکوں کتھاں گھن ونڄاں، تیݙے پیو دے قاتلاں دا شہر ہے، زمانہ دشمن ہے، ساݙیاں اکھاں دے نیزے ساݙا بابا مارن ہے۔ کیا بات ہے۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ مشکور دی گھر والی۔ اے چاچا، اگر اجازت ݙیو، اے ݙو نکے نکے ٻال ٻیٹھن، ہک منٹ اٹھی کھڑن تاکہ مومن سارے ݙیکھن۔ نکے کوں آکھ اٹھی کھڑے ہک منٹ۔ اٹھی کھڑ میرا پتر۔ چلو، توں نکا اٹھی کھڑ، 7 سال دا۔ اے تاں وݙا ہے۔ چلو، ایہو جیݙی ہووے تے یتیمی۔ ناواقف ڳلیاں، اللہ ڄاݨدا ہے مشکور دی گھر والی۔ ایندے بھلا تھیوے، آ کے نکے سید دے سرہاندے آلے پاسے ٻہہ ڳئی۔ بسم اللہ پڑھ کے جھولی بݨائی ہے۔ نکے دا سر چائے، جھولی پائے، بڑے پیار دے نال والا چغلا ٻیٹھی پھریندی ہے۔ اولے نے چہرہ لا کے آہدی ٻیٹھی، اکھیں مال، ماء ملݨ آئی وی۔ اکھیں بند ہے، اٹھیندا ہے۔ آہدے اماں توں تاں آئی ہے، ماما غاوی کیوں نہیں آیا؟ اماں ساݙا بابا مری ڳیا، اساں یتیماں تے ظلم ودا تھیندا ہے۔ وݙا آہدے ساݙی ماء ہووے ہا، ایندے سر تے چادر نہ ہووے ہا۔ کیا بات ہے بھائی، الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ محمد علی، تیرا نکا جا، ہکلا پیر۔ پر پتہ نہیں لڳدا بھئی میں شاہ حسین تے جتنی بھی مضمون دی کنجوست کراں نا، تھیندی نہیں مولا نال، پتہ نہیں کیڑھا راز ہے۔ سرداراں دی محبت ہے، بزرگاں دی، سیداں دی۔ اللہ گواہ ہے۔ اے محرم ہے، اے توں پچھلا چن عید دا ہئی۔ اے سید ذی الحاج علی عید تے کٹن نا۔ بسم اللہ کراں، عید آلے ݙیہاڑے تاں مولا دی قسم، جتنی دیر ہو ڳئی ہے پڑھدے ہاں، نہیں اکھ ٻولو، قدماں تے ہتھ ہیوے، ٻول کے نیاز حسین، میری ڳل دا جواب ݙیوائے۔ عید آلے ݙیہاڑے ݙٹھا اس نے، کئی بھرا بھیݨاں توں عید گھدی ویندے ہوندن، کئی بھیݨاں بھراواں دا راہ کھڑیاں ݙیہدیاں ہوندیاں، مشکور دیاں دھیاں پیر چکے تے ٻیٹھن، اکھیں ٻال بھیݨاں عید گھنݨ آئیاں نے۔ اللہ ڄاݨے تہاݙیاں بھیݨاں دی کیویں ودی نبھدی ہوسی۔ الحمدللہ، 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 الحمدللہ۔ نکا جاڳ پئے۔ فضل عباس، میں اگر ذاکری کراں تاج مصطفیٰ، یہ بندے تھوڑے جہے مصائب دا جھوٹا آندے، میں بند پڑھ کے چھوڑ ݙیواں۔ مولا گواہ ہے، یہ اوکھی ذاکری ہے۔ ترتیب وار ساری نوکری کرا۔ نکا جاڳ پئے، ہک اپݨے دل دے درد دا، اپݨے ہاں دا ہک لفظ آکھاں چا۔ اے تہاݙے قدماں تے ہتھ ہے، میں معاف کرائے۔ جݙاں نکا جاڳ پئے نا، مشکور وت کھڑا ہئی، وت مٹی تے ٻہہ ڳئے۔ ݙوہاں بھراواں دے قدماں تے ہتھ لا کے آہدا ٻیٹھے، معاف کرائے، میں ڈھلی رات دے ویلے دھیاں ٹور کے گھن آیاں۔ تساں عباس دے بݨے تے آوے، میکوں بھل ڳئے، میکوں معاف کرائے۔ ٻول کے آکھو چا، بھلا تھی ویس، بھلا تھی ویس۔ بھلا تھی ویس، بھلا تھی ویس۔ یتیماں تے پردیس اچ مستری دا ترس کیتا، بھلا ہو۔ آہدے شہزادے، شہزادے، بسم اللہ کر۔ اتنا کر سڳدا، اتنا کر سڳدا۔ ٹر ونڄو، متاں بھیݨیں کوں مل پوندے ہو۔ ٹر پئن۔ اے ٻیا لفظ، ݙر توں، مسلمان دے ݙر توں ٹر تاں پئن۔ جج محمد علی خان پڑھدا ہوندا ہئی، کتنے ٹر سڳدے ہن؟ ناواقف ڳلیاں، بھیݨیں دی مونجھ، بخار دا زور، تھوڑا جیہا ٹرن، نکا مٹی تے ٻہہ ڳئے، ہتھ مل کے تے میں نہ ٹر سڳدا۔ جیندا بھیݨیں کوں اڄ ملے، میݙے سلام ݙیوے۔ کیا بات، کیا بات۔ اے دل دے درد دا ناں ذاکری ہوندا ہے۔ دل دے درد ہوندے نا جی۔ بسم اللہ شاہ جی۔ زمان صاحب ٹر پئن۔ اے بزرگ پئے پڑھدے ہوسن، شاید میݙا بابا ہی پڑھدا ہوندا ہے۔ محمد علی خان میں پڑھدا ہوندا ہے، شہر توں ٻاہر ہے۔ ہک تالاب ہے، تالاب دے کنارے تے درخت ہے۔ ݙوہیں بھرا درخت تے چڑھ ڳئے۔ اے اڄ پنج ہے، مولا گواہ ہے، میں تھوڑے تھوڑے مجلسیں میکوں بابے دی یاد آندن۔ 88 دی ڳالھ ہے۔ اس توں بعد ویڈیو، آڈیو کیسٹاں ٻہوں سݨیاں۔ کجھ تے ہک لفظ ہے مقبول شاہ، جیڑھا میں سݨاں نا، بڑے غور نال، مولا گواہ ہے۔ میں ٻہوں رنوں۔ محمد علی خان پڑھدا ہوندا ہے، درخت تے جو چڑھ ڳئے۔ حافظ محمد علی خان پڑھدا ہوندا ہے، اگر انہاں دا کوئی وارث ہووے ہا تاں ڳولݨ ضرور آیا ہووے ہا۔ درخت تے ٻیٹھے رہ ڳئے۔ تھکدے تے نہیں پئے؟ 10، 12 منٹ میں پڑھوں۔ اچھا، بسم اللہ۔ حارث دی ٻانھی پاݨی بھرݨ دی خاطر۔ ہݨ ذاکری چاچا ایݙی لمبی نثر کریندے کوئی نہیں، ڳالھیں کر کر تہاݙے پیار دی خاطر، تہاݙے کول دعا پنݨ دی خاطر۔ نوری حضوری والے سردارو، مولا گواہ ہے۔ حارث دی ٻانھی پاݨی بھرݨ دی خاطر تالاب تے آئی۔ عورت آہدی میݙی دید پئی ہے، میکوں پاݨی دو عکس نظر آئے۔ صاحب آہدی میں درخت دو ݙٹھے، ݙو چن توں ڈھیر سوہݨے موتی ہن، جیڑھے زار و قطار روندے پئے۔ عورت آہدی میں درخت دے تلوں ول آئی ہاں، میں آکھیا شہزادے اللہ ڄاݨے کہیں دی جھولی اجاڑی ودے ہو۔ انہاں آہدے مائی جے خدا ݙسیندے، او اساݙے تے ظلم کریندے۔ عورت آہدی میں عباس دی مریدݨی ہاں، میکوں عباس دی قسم ہے، میں کہیں کوں نہ ݙسیساں۔ اللہ دی قسم ہے، جنہاں مامے دا ناں سݨنے، وݙا چپ ہا، نکا بھرا دا موڈھا ہلا کے ݙس چا، جیندی قسم چئی دی بھیݨ دا پتر ہے، مسلم دے یتیم ہے، عباس دے پڑھے دے آئے، رلدے ودے آئے۔ کیا بات ہے، کیا بات، کیا بات، کیا بات۔ ہݨ کوئی بندہ نہیں، ݙیکھو چھوٹے بچے ہیں، اللہ اللہ، جیڑھا روندا ہے بچہ۔ بسم اللہ۔ عورت آہدی میں صدقے ونڄاں۔ وݙا آہدے مائی جے گزات ݙسیندے، ظلم کریندے۔ ہک نفسیاتی عمل ہے چھوٹے بچیاں اچ۔ چھوٹے بچے کوں ڳل دا پتہ ہووے نا شاہ جی، ملک صاحب، چھوٹے بچے کوں کہیں پیر جی کہیں ڳل دا پتہ ہووے نا، تے وݙا بندہ کہیں وݙے بچے کول پچھدا پیا وے، فلاݨی ڳل کیویں؟ اڄاں او وݙا سوچیندا پیا ہوندے وے ݙساں۔ چھوٹے پہلوں ٻول پوندے۔ ٻولو حسین دے واسطے۔ جݙاں عورت آکھیا میں عباس دی مریدݨی ہاں، کہیں کوں نہ ݙسیساں۔ وݙا سوچیندا پیا ہئی، ݙرا ہویا ہئی، بھئی میں کیویں جواب ݙیواں؟ جݙاں عورت آکھیا عباس دی مریدݨی ہاں، نکے نکے تھی ڳیا تے جیندی قسم چئی وی نہ اوندی بھیݨ دے پتر۔ عورت آہدی اتھاں نہ ٻہو، آؤ لے آؤ، میݙے نال ڄلو۔ جیندی میں کنیز ہاں نا، جیندی نوکراݨی ہے، جیں کول کم کریندی ہے، او مومنہ ہے۔ تہاکوں بھیݨ کول پچھیسی۔ ہݨ ݙو ڳالھیں ہن، ایندے چوں تہاݙے چوں کوئی سید میکوں آکھے، جواب ݙیوے، میں کیڑھا لفظ آکھاں؟ میݙی جرات نہیں، میݙے بزرگ ٻیٹھن، میݙے بھائی ٻیٹھن۔ پیر جی، کیڑھا لفظ آکھاں؟ قسمت آکھاں یا تقدیر حارث دے گھر گھن آئی؟ ہے بھئی، پچھلے کے آکھاں، قسمت یا تقدیر؟ تقدیر آکھاں۔ ہاں، تقدیر۔ تقدیر۔ اے وی سݨو۔ اڄ تقدیر حارث دے گھر گھن آئی۔ ایندی گھر والی مومنہ ہے، کھاݨے کھواݨے، چھوٹیاں دوائیاں، علیحدہ کمرے بند کر چھوڑے۔ حارث کمینہ، لعنت سارے ٻول کے۔ اڄاں کجھ بندے ٻولن، کجھ نہیں، سݨ نہیں سڳے، سارے ٻول کے لعنت کرو حارث تے۔ تھکا ہویا گھر آئے، ایندی ذال شوہر کوں آیا ݙٹھے نا، اپݨے گھر والے کوں آیا ݙٹھے۔ کھاݨا رکھا ہے؟ اڄ ہاں کھاݨے تھکا ہے، پاݨی پی۔ آہدے چنڳا نہیں لڳدا۔ کیوں؟ ساݙے قید خانے چوں مسلم دے یتیم بھڄ ڳئے۔ آہدے حیا نہیں ویندا۔ انہاں کیڑھا قصور کیتا ہے؟ انہاں دیاں ڳلاں پیاں ہوندیاں ہن۔ شاہ حسین والے میکوں معاف کرائے۔ امر الہی یا نکے کوں خواب وچ بابا ملا۔ اٹھی ٻیٹھے، ویݨ کیتن، حارث دے کناں تے آواز پئی۔ گھر والی توں پچھدے، ساݙے گھر، ساݙے گھر۔ ٻچیاں دے رووݨ دی آواز۔ آہدی ساݙے نہیں۔ ہمسائے دے ہوسن، حرامی آہدے میں بھلدا نہیں، میکوں چابی ݙے۔ ذال ایندی چابی ݙیوݨ توں انکار کیتے۔ سیدو میکوں معاف کرائے۔ بزرگ پڑھدے ہن، بے غیرت مسلمان اٹھے، پتھر دا وٹا چائے، تالا تروڑے، جندرا تروڑے، اندر آئے، مکان اچ اندھارا، اے کمینہ ہتھ ودا مریندے، یا اچانک ایندے ہتھ ݙوہیں شہزادیاں دے سراں تے آ ڳئے۔ جیویں جیویں ہتھ چیندا ہے، شہزادے دیاں تلیاں پٹیندیاں ڳیاں۔ ہک ٻئے دے ڳل اچ ٻئی کڑکدے، نہ مار، اساں تیݙے مہمان آئے۔ آ میݙی سیݨ لاہور اچوں انہاں دی عزاداراں دا پرسہ جھل۔ اتھاں وقت جتھے ݙکھ پڑیجن نا، یقینی بات ہے، پردے اچ انہاں دی ماء آ ٻہندی ہے مکاݨ جھلݨ۔ جی بسم اللہ کراں، جیڑھی جوڑی ڳلیندی ڳلیندی لاہور تیݙی مہمان آ ڳئی۔ زندگی ہووے، گھر والی کوں پتہ لڳے، گھر والی کوں پتہ لڳے، اتے آ ڈھٹھی۔ بزرگ پڑھدے ہن، اتے آ ڈھٹھی۔ ایں حرامی دولت دے نشے تلوار ماری۔ گھر والی کوں قتل کیتس۔ ایندی ہک دھی ہے، جیندا ٻیا تاں کوئی وس نہیں لڳا، جیڑھی بھڄ کے کوٹھے دی چھت تے ونڄ چڑھی ہے۔ ہکل مار کے آہدے، مسلمانو، اللہ دے ناں تے چھڑواؤ، ساݙے گھر یتیماں تے ظلم پیا تھیندا ہے۔ اللہ دے ناں تے کوئی چھڑواوا، عباس دے بھݨیجے مریندے پئن، میݙی ابڑی مر ڳئی ہے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ راضی، راضی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ جی۔ رسی چائی، رسی چائی۔ 10 منٹ ٻئے پڑھ جائے، 10 منٹ ٻئے پڑھ جائے۔ رسی چائی، ݙوہاں دے ہتھ ٻدھے۔ اے ہتھ کیویں؟ ایں ٻدھے؟ نہیں۔ مولا گواہ ہے۔ بزرگ پڑھدے ہوندے ہن، ایں ہتھ، اے انج پسِ گردن ٻدھے۔ ہݨ حوصلے نال سݨیں، اوکھے جملے تے آ ڳیاں۔ انج پچھوں ہتھ ٻدھے۔ پسِ گردن جے انج ہتھ ٻدھے پچھوں انہیں۔ معاف کرائے۔ ایندے گھر اچ ہک ستون ہا۔ تہاکوں مولا دا واسطہ ہے، میݙو سارے ݙیہدے ٻیٹھے ہوئے نا۔ ستون دا پتہ ہے وی کیکوں آہدن؟ تھمبا۔ اے جیویں پلر، ہݨ پلر ݙیکھو نا، کیا آہدن؟ پلر۔ اڳے پراݨے زمانے تھمبا، کوٹھیاں کوں شتیراں دے تلے تھمبے ہوندے ہن پراݨے زمانے۔ ݙوہاں دے ہتھ ٻدھن، تھمبے کول گھن آئے۔ پر ونڄا اپݨا وݙا تے ککرے دے لئی نہ تے تہاکوں تھمبے نال مریساں۔ سید ٻیٹھے ہو، اے روایت علامہ اولاد حیدر بلگرامی دی، میرا بابا پڑھدا ہوندا ہئی۔ بسم اللہ۔ اے سید سردار ٻیٹھے وے، کہیں تے تساں اوکھے ویلے نا، شاہ جی، کہیں ویلے اوکھے ویلے کہیں تے احسان کیتی ودے ہوندے وے نا، احسان، چاچا مصطفیٰ، شرع محمدی دا قانون ہے، اگر تساں کہیں تے ظفر احسان کیتی ودے وے نا، لالا منیر، تے تہاݙے تے اوکھا ویلا آ ڳئے، اوکھا ویلا آ ڳئے، فضل عباس، تساں احسان اپݨا کیتا ہویا، چاچا محمد علی جتلوا سڳدے وے، پیر جی آکھ سڳدے وے اوکھے ویلے جو حیا کر، ہݨ میں اوکھا، کہیں موڑ تے توں اوکھا آویں، میں تیݙی اوکھے ویلے مدد کیتی۔ ہݨ مولا گواہ ہے، برداشت کرائے۔ اللہ گواہ ہے، جے نہیں لئی نہ کھائے، تہاکوں تھمبے نال ٻنھینداں۔ ولے وݙا شہزادہ کمینہ، تیکوں یاد ہوسی، ساݙے نانے علی دی شاہی ہئی۔ ساݙے مامے عباس دے گھوڑے دا نوکر ہاویں، تیکوں برادری رشتہ کوئی نہ ݙیندا۔ او آہدن، اوکوں کون ݙیوے جیندے ٻہݨ دا کوٹھا ہی کوئی نہیں۔ ایہو کوٹھا ساݙے مامے عباس بݨوایا ہئی۔ تیں کہیں عباس منت لا، میݙے گھر آ دعوت کھا۔ ساݙا ماما چپ کر کے ٹر پیا ہئی۔ ساݙا ماما عباس سدھے اندر آئی، تیں کہیں عباس راضی تھی، میں تیݙا گھوڑا اندر گھدی آواں۔ ساݙا ماما چپ کر ڳیا ہئی، توں ساݙے مامے دا گھوڑا اندر گھن آویں، ایں تھمے نال تے ساݙے مامے دے گھوڑے کوں ٻدھائی۔ ساݙے مامے آکھائی، حارث یاد رکھیں، تھمبیاں نال حیوان ٻلھیندے، انسان کوئی نہیں ٻلھیندا۔ عباس دا بھݨیجا۔ اللہ امان، اللہ امان، اللہ امان۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی۔ مامے آکھائی، تھمبے نال، نہیں، نہیں۔ بسم اللہ۔ مامے ساݙے دا گھوڑا اندر گھن آویں، ایں تھمبے نال اتھائیں تے ساݙے مامے دے گھوڑے کوں ٻدھائی۔ ساݙا ماما رووݨ لڳی ہئی۔ تے آکھے، عباس روندا کیوں ہے؟ ساݙے مامے آکھا، یاد رکھیں، تھمبیاں نال حیوان ٻلھیندن، انسان کوئی نہیں ٻلھیندا۔ اللہ ڄاݨدا ہے، تھمبے نال ٻدھن، ݙوہاں دا منہ مدینے والے پاسے پھر کے ہک بند پڑھی ونڄا، ہکل مار کے نت ماݨ کریندی ہاویں اماں ساݙے سامݨے پیش۔ گھر دا میݙے ویر عباس دی ہوا۔ کر چھوڑے۔ اے شام تک۔ مولا گواہ۔ پوری رات تھمے، ہاں، چلو، دعا کرتے ہیں۔ 10 منٹ ٻیا پڑھدے ہیں۔ تہاݙی دعا۔ بتول دی چادر دی قسم، ان شہزادیاں دی غربت دی قسم، میں تہاݙے کوئی ذاکری نہیں کیتی۔ اپݨی محبت نال، اپݨی ترتیب نال مینوں نوکری ݙتی ہے۔ اڳوں کوئی عزادار نہیں جیڑھا روندا نہ ٻیٹھا۔ پوری رات، پوری رات یتیم تھمبے نال ٻدھے رہن۔ تھمبے نال، اے درمیان تھمبا، ہک سڄوں، ہک کھٻوں۔ امام حسین گواہ ہے، اے میرے دل دا درد۔ مولا گواہ ہے، جئیں میݙے ݙٹھا نہ تڑپ کے اوندی بندے دی ڈھاہ نکل ویسی۔ سویرے ݙینہہ تھئے، ایں حرامی رسی کھولی۔ ہݨ جئیں میݙے ݙٹھا، اوندی ڈھاہ نکل ویسی۔ جوں ہی رسی کھلی ہے، ہک سڄے ڈھݨ پئے، ٻیا کھٻے ڈھݨ پئے۔ صبح ہوئی، رسی نپ کے، رسی نپ کے دریا تے گھن آئے۔ آدھا بزرگ سوہݨے لفظ پڑھدے ہن۔ آؤ شہزادے، تہاکوں دریا دی سیر کراواں۔ اے دریا تے گھن آئے۔ میں پتہ نہیں شہزادیاں دی اماں، مولا میکوں معاف کرے، متاں بی بی میرے تے ناراض ہووے جو میݙے پتراں دے ݙکھ تے ݙسے نہیں، تے میݙیاں دھیاں دے نہیں وی ݙسا، انہاں دے بھیݨاں دے نہیں وی ݙسا جو انہاں دی کیویں نبھدی رہی ہے۔ جݙاں دے مکے چوں ٹرے آئن، جݙاں دے حسین مکے ٹرے آئے، رات کوں سفر، ݙینہہ کوں آرام۔ عید دی رات معمول مطابق عباس خیمے پٹݨ دا پروگرام بݨائے۔ سیدہ دے غازی کے ودا کریندے، آدھے آقا تیاری۔ سیدہ دے غازی میرا ویر، سویرے عید ہے۔ ایں نہ آکھن، حسین ساکوں عید دی رات سفر کریندا رہیا۔ مولا گواہ ہے، پہاڑ توں وݙا اشارہ ہے۔ رک ڳئی تیاری۔ سیدو میکوں معاف کرائے، اچھے اچھے کپڑے پوائن انہاں ماواں جنہاں دے پتر کول آئن۔ لیکن اقبال، ݙو نکیاں نکیاں دھیاں آہدیاں ٻیٹھن، اماں ساݙے بھرا گھر کوئی نہیں۔ سیدہ، بسم اللہ کراں۔ اماں، ساݙے بھرا گھر کوئی نہیں۔ میݙے دے دھیاں، ہݨ سم پوو، سویرے نہیں ہوسی۔ جگہ سا مامے کول لڳیاں ونڄائے، عید مبارکی ݙے کے بھراواں دا پتہ کر گھنائے۔ 5 محرم دے ݙینہہ دی قسم ہے، میݙا بابا پڑھدا ہوندا ہے، ہر کوئی سم ڳئے، مسلم دیاں دھیاں کوں نندر نہیں آندی۔ اٹھی ٻاہندیاں، دل اچ چیندیاں، کیڑھے ویلے ݙینہہ ہوسی، بھراواں دا پتہ کر گھناسوں۔ بیبیاں نماز صبح پڑھ کے ٹر پئیاں۔ ٹردیاں ٹردیاں اوں خیمے دے قریب آئیاں، جیڑھا حسین دا عبادت دا مخصوص خیمہ۔ ازل دے نمازی حسین نے سجدہ ربانی توں سر چائے، ݙٹھا ہے ݙو نکیاں نکیاں ٻچیاں۔ سیدہ دے کون؟ آہدن ماما تیݙے وکیل دیاں دھیاں ہن۔ راضیہ۔ سیدہ دے دھیاں، عید، جی بسم اللہ، اتنا جلدی کیویں آئیاں ہو؟ آہدن ماما عید مبارک ݙیوݨ آئیاں ہیں۔ اڄ عید ہے، عید مبارک ہووی۔ سیدہ دے میریاں دھیاں، عید مبارک ہے، یمنی در منگا ݙیواں، یمنی چادراں منگا ݙیواں۔ آہدن نہیں ماما، یمنی دراں دی ضرورت نہیں، یمنی چادراں دی لوڑ نہیں، پھر سڳدا ہے تاں اصلی در ملاں۔ سیدہ دے بھراواں کوں ملدی ہو؟ آہدن ہاں ماما۔ سیدہ دے جیڑھی حالت اچ ہن برداشت نہ کریسو۔ آہدن ماما وعدہ ہویا تاں انہیں صابر دیاں بݨیندی ہوئے، جیڑھی حالت اچ ہن صبر ضرور کریسوں۔ امام نے ݙو انگلاں بلند کیتیاں، بی بی نے ݙٹھے کہ دریا دا کنارہ، ݙو نکے نکے ٻالاں دے وال ہک حارث دے ہتھ اچ۔ آہدن ماما کون ہن؟ سیدہ دے ایہے تہاݙے غریب ویر ہن۔ آہدن ماما انگلاں نہ ہٹاویں، اساں اپݨی ابڑی کوں سݙیوں۔ جلدی دے نال اماں جلدی آ، بھرا پتر ملیندئی۔ تیاری کرا یار، تیاری کرا، تیرے خاطر مولا گواہ ہے۔ الحمدللہ۔ بی بی قریب آئی، بسم اللہ کراں۔ ایں اللہ مولا دا در بل گرامی لکھدن، عباس دی بھیݨ قریب آئی۔ بی بی ݙٹھے حالت کیڑھی ہے، چھوٹا ستا پئے، وݙا چھوٹے دا جنازہ کھڑا پڑھدا ہے۔ آہدی حسین توں امام ہے، ہوا کوارٹر ݙے، میری ڳل میرے پتر تک پہنچے۔ بی بی آہدی میں صدقے ونڄاں، تہاکوں چولے لاوݨ دا ناں نہیں آندا، جنازے پڑھݨے کائیں سکھائے وے؟ جیویں جو وݙا کھڑا تے کمینہ پردہ کر، ساݙی ابڑی آ ڳئی ہے۔ آہدے تہاݙی ماں کتھاں ہے؟ دریا۔ آ میݙی سیݨ، آ میݙی سیݨ، نہ کرلاندا رہ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ جی، بسم اللہ، بسم اللہ کرا۔ آہدی ہے توں حسین امام ہے، میری ڳل میرے پتراں تک پہنچے۔ بی بی آہدے میں صدقے ونڄاں، تہاکوں تے چولے لاوݨ دا ناں نہیں آندا، جنازے پڑھݨے کائیں سکھائے؟ جیویں جو وݙا کھڑا تے کمینہ پردہ کر، ساݙی ماں آ ڳئی ہے۔ آہدے تہاݙی ماں کتھاں ہے؟ دریا۔ کیا بات ہے بھائی، کیا بات۔ نہ چاچا، نہ۔ نہیں چاچا، بسم اللہ، حوصلے نال سݨسو تاں پڑھساں۔ میݙا مقصد تکلیف ݙیوݨ نہیں۔ تہاݙی ماں کتھاں؟ دریا کتھاں؟ آہدے پہلے کیڑھا گسدے ہو؟ وݙا آہدے ݙوہاں کوں مار۔ بسم اللہ کراں، ہک لفظ چھوڑی ونڄاں، تیݙی ݙاݙی دی قسم ہے سیدو، نوری ادھوری دی قسم ہے، پھر مقبول شاہ جی چھوڑی ونڄاں، لیکن دربار والے دی طرفوں مولا گواہ ہے۔ پتہ نہیں میں سمجھ نہیں آندی، میں کے ہووے کریندے، مولا گواہ عالم، تھوڑا لڳدا، ہک از غیب توں طاقت ہے جیڑھی میکوں اڄ چھوڑ نہیں۔ سید روندن پڑی ول، ودا آہدا کمینہ مار نہیں، تیݙا مقصد تاں دولت ہے۔ منت نال اساں سݨیا، ساݙا ماما وطنوں ٹریا ہویا ہے، ساݙا بھیݨاں نال ہے۔ ایں قیدی حالت اچ گھدی ونڄ، منگݨے نہ پوسن، ساݙیاں بھیݨاں آپے در لہا ݙیسن۔ وعدہ کریندے ہیں، تیݙی نسل توں نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ نسل توں نہیں مکدے۔ بسم اللہ۔ آہدن مار نہیں، مار نہیں۔ بھیݨاں دے سامݨے گھن ڄل۔ آہدن نامنظور۔ بسم اللہ کریندے، پہلے کیڑھا کسدے ہو؟ ودا آہدے ݙوہاں کوں رلے مار۔ اللہ ڄاݨدا دادا رو، آہدے چولے لاہو، عمامے لاہو۔ ودا آہدے غسل تاں نہیں ݙیوݨا، کفن تاں نہیں ݙیوݨا، لاشاں عریان لڳن۔ اللہ تعالیٰ میکوں معاف کرائے، نکے نال پیار کیتے، جیویں جو وݙا کھڑا ہئی اڳوں لائے۔ ہتھ ٻنھ کے آہدے، میں یتیم وی ہاں تے اسیر وی ہاں، من رب دے نام دی ڳالھ ہے، کر جتنا ظلم میں حاضر ہاں، میݙے ویر دے چھوڑ ݙے۔ ماتم کر چھوڑے حال ہے۔ آہدے میکوں ابڑی پارتاں ݙتیاں، جݙاں ٹورس میں، سینے تے ہتھ مار چھوڑے، نالے جو بھیݨیں ساݙیاں۔ شالا تہاݙیاں دھیاں دے پردے ہوئے۔ آہدے چولے لاہو، عمامے لاہو۔ ایں بسم اللہ ودا آہدا غسل تائیں نہیں ݙیوݨا، کفن تائیں نہیں ݙیوݨا، لاشاں عریان نہ کر۔ پتہ نہیں کیڑھا بندہ ہے جیندا ہتھ ماتھے تے اٹھیسی۔ ایں حرامی نے وݙے دے سر تے پیار کیتے، جیویں جو نکا سید کھڑا ہئی، بھرا دا لے کے آہدا ہے، جے آہدئی تاں اللہ چا چولا ݙیکھ نہیں، سڄݨاں دا سو اڄڑ ڳیا ہے، ماتم کر چھوڑ، پاک تھی ڳیا ہے، او نہیں نام من کے آہدے جھڑکاں دے نام توں ڳنڈھ نہیں کھلدی، میݙا پتہ نہیں کھڑا ہے، سر دا پرسہ پر چھوڑ۔ او میں گر ݙو نکے نکے معصوم شہزادے، تیکوں انہاں دی ماء دی غربت دا واسطہ ہے۔ سر دا پرسہ پڑھ چھوڑے، میں بہت پراݨا جیہاں ویݨ، پراݨے رنگ وچ پڑھداں۔